marka maxay tahay sababta uu ku weeraray ra'iisul wasaaraha waxa uu yaray oo inta soo qof xamar joogto uu kaaga xushay waxaan u maleeynaa dawladnimo ugu tabahay iyo inaan warka uu yiraahdo 180 aan yeeli doono abdullahi sulaftigiisa aan isa saxo nin ethiopian ka jecel maahay dana u geysi uu ku qaldam aad ugu qaldam inuu ethiopian soomaali keeno magaal madaxdi keeno xukunka ayaa waxaas iska leh waa wax laakiin nin soomaali oo damiir leh oo wadan ay oday soomaaliyeed ayuu ahaa umalayn maayo ethiopian jacayl weligiisa lagu maxamal laakiin wuu ku qaldam aad ugu qaldam wixii la tilmaamay talyaal xun buu lahaa ethiopia inuu intuu soomaali keeno jaamacadda ummadda iyo gaashaandhigga ay degto taariikh xun oo madow oo soomaali ku madowa xuquuqda iyo xaq aad sheeganaysay ahayd inaad waqtigaa dowladda maalgelisay wax weli ku siiyey ma jiraan aniga qaysa dhan tahay qarashka dowladda kaaga maqan 3.7 million maba suu ahayo haddii laysiinahayo madaxweynihii ogaa oo warqadaha qaata isiin lahaa sheekh shariif markuu yimid qof cuqdad ka qabo ma leh waa lagu soo dhaca caawe waa lagu wadanayaa waxbaa lagu samaynayaa ma jirin waxay u haystaan dadka qaarkood maca dadka dadka igu dhow 90% lacagtaas inaan laysiin qaata maadaama bisil sumaanaha dhaqdhaqaaqahay aan socdo sharafii magaca aan leeyahy aan socdo lacagtii laysi in laysi u haystaan laakiin waxaan u cadaynahaya 10 cent ana laymasin murcadde wuxuu qaadan waayey madaxweynihii meeshu wuxuu wado iyo meeshu asagu u wado kaasi gaara kula macaamilahay wallaahi aniga inaan hadda sheega mara waa taariikh soomaalidu waa dad qabiil isticmaala very sensitive waay nin u bareeri kara ma lahay inuu naftiisa intuu gubo dadkaasi uu u sameeyo gogol uu 8 bilood hayo qof awood u malayn maayo nin wadnahaas leh maqadee askari baa awood la askariguna lacag ma haysan laakiin nin businessman ah oo soomaali ah oo u bareeray anu ah waxaan hadgaar u celinayaa oo muuqaalkan quruxda badan gacantoodu ay tahay oo duubay hay-adda la yiraahdo Kulmi Digital Agents oo hay-ad soomaaliyeed oo ka shaqeysa samaynta muuqaalada oo saligeedu yahay Nairobi iyo Soomaaliya. Asalaamu calaykum, ikhyaarta sharafta leh kulanti wanaagsan kusoo dhawaada ha noolaato waa qaybtii labaad wareysigii aan halkan ku wareysanaynay Suldaan Maxamed Xirsi Faarax oo ah siyaasi ganacsada Soomaaliyeeda oo degan waddankeena Soomaaliya. Barnaamijkan waxaan ku qaadaynaa magaalada Nairobi ee xarunta waddanka Kenya. Waxay noo joogtay Suldaan iyadoo oo magaalada Muqdisho dowladnimadii qaybtii labaad dowladdii koowaad joogtay Cabdiqaasin oo dadweynuhu soo dhaweeyeen laakiin ay ka hor yimaadeen niman hoggaamiye kooxeedi ah. Waqtigaana xaaladu ay deganayd oo aan jirin colaadan noocan oo kale ah oo qaraxyada iyo weerarka iyo baada tooska ah. Qaybtii labaad ee dowladnimadii labaad joogtay oo Cabdullaahi Yuusuf iyo dowladdiisii oo Muqdisho aad goobjoog u ahayd wixii ka dhacay laftaada dhibaato kasoo gaartay halkaasi noo joogtay gaar ahaan markaad ka hadlaysay markii Villa Sultan lafteeda la duqeeyey oo halkaa ay dhibaato kasoo gaartay halkaasi noo joogtay. Halka markay marayso madaxweynihii Soomaaliya Cabdullaahi Yuusuf Axmed ayaa Nairobi yimid anuu lama fadhin sida maqaaladu tahay jindaayo fareysa oo la kulmay madaxweynuhu inuu isagu iscasilay iyo in layidhi iscasil anugu mid aan hadda ka sheegi karo media maahan sababtoo ah waxaan huba maahan laakiin dowladdiisii golaha wasiiradu iskugu yeeray iyo dadkii markaas bay WHO waxgalka ahaa odagu inuusan arintaas u cuntimino qaadan karin buu cadeeyey sacasilaadiisii waa dhacday waxaa bedelay oo marka culaysku wuxuu ka yimid dowladdiisii wada shaqeyn weysay isagii ra'iisul wasaaraha isagii ra'iisul Nuur Cadde ayaa isku dhacay dowladdiisii shaqeyn weysay culays weyn oo inay dowladdu dunto ayaa loo yimid culayskii dowladda ka haystay Muqdisho gaar ahaan bakaaraha iyo magaalada nabadgelyada maxaad ku xusataa wallaahi niyahow bakaaraha dhibaato badan baa loo geystay meel waxay noqotay laga shaqeysto meel loo shaqeyn maahayn meel waxay ahayd dhibaato badan dadkii loo geystay marka la bixinayo ciidan dowlad lama naco ayaga dadka ismacsiiya marka leeyahay calal uus iyo hebeli yacni maahan dharkooduna wasaq aha uusku waa wax wasaq maahayn laakiin koobi amxaare iyo calal uusi waxa u bixiya askartii ayaan askar markaas inta badan dishibliin ma lahayn inta badan dad iska maleeshiyaad lasoo aruuriyey ahaayeen inta badan qaar baa dhac geysanayay qaar baa dil bareera geysanayay bakaaraha dhibaata loo geystay hadda xasuusid macaa idaacadihii maxalliga ahaayo brivateka la lahaa qaar bay alaabti ka qaateen dhibaato badan annaga odayaasheennu markaas waxaan ku jiray nimanka sabadoonnada oo dowladdu markaas u tegay oo lahaa war waxaan aqli maahan yaan waddanka la burburin yaan bakaaraha taarget laga dhigan qaar allaha siiyo nin saaxiibkeeho
وسيرنا سومر أمباشدورنا أحمد عبد السلام رنتي بكاره دتكي بتبادي أيو كتير إيه ولا فريق إسكالها وزير فريق نك إسكالها وزير حين وها وزير كان أها دولة دي نور عد وزير كأها رنتينا كتيري نيجوشيشن كل جلي عبد الله يوسف إسبدل كيسي إن محاكمة الكيان إيو كتير لكن أنا واحد حسيا أنا قوم هاد قلنيا بكاره آد إي آد إي آد أيو أقولها مرك هل مرة وحس بدلين مرك حكومة دي مدحوين عبد الله يوسف يو علي محمد جدي لبدلين ونور عدي من نور عدي مركب وحبا يسبدل بيها نور عدي مركب وحبا يسبدل نور عدي رنتي أضغى أيو معرت من دا وحياله مسير يا أشياء لأنه ماشي مفرد لكن سيدة سياسة دو أي قريسه نور عدي وحقادم واي مدحوينه ماشي وحوضه يماشي أسوأ وضع رنتي قلافة دعي مدحوينه لدي قلافة علي محمد جدي بحي نور عدنا واكن نور عدي قلاف كيسي يعني وأوش غيوز وحين نقطة إنه رعدك وقولشته ما حمرك إنه رعدي يا أحمد سالني يسودوه أو قارهان دتكو أي وقبلين والله إتوبيانكا إتوبيانكا دتكو حي آمن سنين إنه مدحوين عبد الله يوسف كان إتوبيانكا كنا دبعة تبضن أي جيستين هذا هو over 20,000 دت أهوي كل إنتين over إتوبيانكا هو الوسيط وقارن دولة دا إياه إلالنية والو قصبنا والو قصبنا لكن إن وحس بدل الدونا وحلو سودوه نور عد برو إثيوبيا معهم عبد الله يوسف لفت جيسا عن إس الصحو نن إثيوبيان كتش على معهم دنا أوجيسي وقلدم هذا وقلدم إنه إثيوبيان صومالي كانوا مقال ما حد كانوا حكم كأيا وحاسس كله ووع لكن نن صومالي الضمير له هو الدنيا قضي صومالي أيوها أم لين ما إثيوبيان تعال ولي جسم لقوا محمد لكن وقلدم هذا وقلدم وحيلة اللي طليالهم بولها إثيوبيا إنه أنتو صومالي كانوا تعم عد ومضى قاشان لك أي دكتور تاريخ حن أو مدوه صومالي كم مدوه سياسة أو نور عدل لي مد الحكومة ديسي كان تي إن وحسب دلان ويران حتى لقاهد لي مقدشة مامو الله سمعيو عم حسوس تقوله ديقان وقوه ريال لسمين دونا ومقال مقدشة الله سمعيو كاسو وحبادن كدن بين دونين با نور عدل مقمة إشكا بحيري الله ترتيري دون محال لغو أقبالي نور عدل رنتي نور عدل وحال لغو أقبال ولي سعكان لجيري أود أود دان دولتك بدن عشرت أود كبدن ومحاكمتي بكوضع شلنا سيقال هذا الوبربوري ما انتنا وأود شرت نيجوشيشن أنقلنا هذا الحل قالوا نور عدى ولي يسوع الربي صومالي وحال قفقة وأود دان كلو خبيسان وعيد مدان خبيسان ومحاكمتها وآد باور كأوله أيو وحو لها أنا قالان باور شير أولويس وحو لها أدوغنا وحو لها أنا الدولة مدحوينة كأة نمن كاسنا والله في نمن كاسنا سيدو ده وقتن كم تشوجان مركن نمن عاصمرة تشو يرى كهري أسمه وحولها أود شرتوي أودان وأنا وحلق بسمع وإن مرعدر الديار ومعه لفت يسوع إنه أسوي حكم كل ورق لكن وحول وصومالي دكن أنتي وهو جريست شيخ شريف إن لك يانو حلبوا أها مركز ما حوله يسوع كده جم قال هذا وحوله يسوع بعدين بكده الشيخ شريف مركو يمد يعني قف كود وح كلوه ما هنا دولة كتشرت شيخ شريف مركو يمد يعني دتكو برنامج سياحناي ديرك جوري الله سياحنا وحقدم بيس بربركي شيخ شريف مركو يمد قف عقدتك قوم له والوصل عاوي والوضنايا وحوال الوصل ماينايا ومتشرين مركب مقاوم أهانا دتك لو قارس نجري والله سوى الب دضع ديها لقب حنشري دضع هنا واتها اللي شري دضع ما أرت اللي بعتبرن لو جيستي لفت جاك وحال وليها هبل على تعساس هم كل ذيك الأدوار هين بعد سكا مسوس أنا مستدم معها شيخ شريف وحسوكر ديو فائدة عقدت ديو ضخة كبحر مركز الدولة دي جرتي وحي ودك على ما يصير إسكت سهر جدا المقاومة ده مقاومة دي مرة هذي مقالة كده على ما يصير أسكرت الدولة وحرات سري ينقف كي دونان ويقولي أقول عجرا من هذا قف كي ده ما أدي وأقول وريال أقتاي وريال أدو أقتاي أنت صب الله حرنا قار عديها لقب هي تقارن نمان عانوا هاد إنجليز كتشو أيال أوجي هاي ضد كلا وضن كوضع حاتري لكن حكومة ده يمدحوينها ما هي ندتك كهوس يا ندتك أبيوس غرينجري أنا وين شو قد موقت هاي ندتك هذا الرئيس الصومالي إذا بدنا وحي راق رح شو يقرب أنا ولا بضبوا شان الله تنسى أن الصومالي شو قا from 2001 إلى أي حد قرحة دينا وين شو قا قربحنا أقوانا رلاي مهم كون الربح وقفك إنه سنقفك كلا ندتك قب ما هن شيخ شرف إنه كل راح يسكرسي كرسي عبد الله يسوع كرسي قا مرتدى أنا ما هن كمان راح يسكرسي
وأسوق حبده كسر عطبون إير وسر عطدرش دك على يوتيوب لكن دتك شعب كها بكارة واحدة مكمل دعين بكارة واحدة بأسكري دم بهور استأجر دباتي ملة سوق بعضها مكمل دعين يعني مركب عقد الأنوي شو خسرت مركو يمنا دقالك واسيس عقد لفتيس أو دقالك مستأجر أو كوحي يا سيك على جواي شيخ شريف 70% إذن وال راعي تهدينا وال قهر تهدو مركز دمو بضم دورا لكن مركز هوري شيخ شريف على رأسنا مركز دي مركز هوري اللي سكوها هي دولة للي هي إيتوبيا ودتا هي مقاومة دي وعبد الله يسوس الولد دي للي مركز مقاومة دي اعتمد وشيخ شريف وقام منعي مقاومة دي لحظة يكتول ليسا مركز ويكتول ليسا يقار شيخ شريف واجهر كتغيو مقاومة دي كمي دحانا لان يرده راعي لان يردين توتالي وكس ودغودي وينانا واتو علاش بيها يمدو قدبي ومرك لا كلا بخا ومركاس مركي حسن داهر وز انتي والله امس سومالي مخو ادو شيغي دورا ما نكاس وخو شيغا لو دقاق لها تو شيغنا وامد الى حد سو مركي حسب الاسلام لا ديساي اوركا غرب كلا عصب وها غرب كلا عصب وها لكن حسب الله لكن لفتيس او حسب الاسلام ما قي جيرين ما قي جو راو مركا مشكله بدن او تاريخ قادنيس 2 ساعه 3 ساعه ان كهدلنا هلكاس اها wax maanta la soo koobi karo ma ahan waa dawladda sheekh shariif marka aadan u galno oo aad adiga laftaada lagu xusuusto fil sultaan oo aan noqoto fil sultaan marka ay aad u soo aan bixi doonta oo dib u heshiisiin iyo gogol badan lagu qaban doona bal wax iga sheeg maxaa magaca u yeelay fil sultaan horta fil sultaan way jirtay fil sultaan laakiin aan baxan waxa u keenay Soomaaliya waati kambala akor halkii sano waati lagu diray rasuul wasaarihi maxamed abdullah farmaajo waatu baxay saaxiibkii qaaliga abdul maxamed alqas ayaa rasuul wasaare noqday madaxweynaha ayaa asaga waxay ku qasbanay halkaas sano in traditionka ka saaraan dalka hal sano ka sara waxa loogu talagalay ku meel gaarka Soomaali in looga saaro si looga saari kara waay Soomaali way waad dagaashay waa isdhibaateysay hanti iska haysatay guriye iska haysatay dad wali is aaminsan ma ahan dibkaas iyadoo ka dhacay yaa leey maxaa la sameeyaa marka waqtigu waa hal sano aad u adag waqtigu waa hawshu waa badan tahay ha halkii sano wali hadii hore ka bilaabay ficilan lahay ayuu 4 bilood u hartay bilaabeen waxay bilaabeen may april bilaabeen april ay bilaabeen 8 month ayuu u hartay bilaabeen april google soomaaliyeed oo loo dhigo wax maal gali ayaa la waayay nin Soomaali ah niman kaan milyaneerka walaalahay ah ilaahay lacagta siiyay wadanka ku nool oo xamar laga heli karo ilaa 200 qof dawladdi waxay u baahantay google lama laha dawladdi waxay u baahatay meel dadkan lagu hayo iyo wax yaani facility dadkan loo sameeyo was zero from zero habeen habeen nida kamida waxa ii yaray rasuul wasaare abdulweli maxamed alqas aniga nin kale saaxiibkay ah allahu naxariistu waxa la fadhiyay xoosh oo sir xoosh iyo agaasimaha rasuul wasaare xafiiskiisa ninka akmal hawshu igu yaro ii sheegay hawl weyn waxa kaloo joogay wasiir dawladda madaxtooyada puntland abdulfatah abdunur nimankaas ayaa joogay hawshu ii sheegay runtii muxuu ku sheegay wuxuu ii sheegay maanta waxaan u baahanahay google dadkaas ay imaanay odayaasha dhaqanka la keenaya meel ay saaxdaan waxay cunaan wax maanta bajado loo hayo malaha sideedaba wax maanta bajado loo heli karo malaha de ninan aaminsanahan waa adiga waa nin saaxiibkayga tahay dowladnimadana jecel dowladnimadana wax ka yaqaan waxna waa kugu tabiya dibkaas ayaa jira Soomaali mar ayirta waa ka bixi doonta dibkan waa ka bixi doonta laakiin ku meel gaarka in laga baxo waa qasab marka maxay tahay sababta uu kugu yeeray rais wasaaraha oo intaas oo qof xamar joogto uu kaaga xushay waxaan u maleynayaa dawladnimo ugu tabahay iyo inaan warka uu yiraahdo 180 aan yeeli doono sida aan u isleeyahay yaani dad badan waa jiray laakiin aniga kalsooni iga qabay iyo inaan un wax bilaabi karo in dawladda jacalna waa ahaa una imidba in aan yegleylo dawladda Soomaaliya waxa la waxa aan u awoodo marka aqoon hore ka dhaxaysa miyasaga si fiican Cabdiweli Cali Qas reer dhismareed baan isla ahayn
أنا صاحب أبو بيار ووالالكي معنى رهضاء ونشرف له بطلان سوه قامي صوماليا رسول صارا كنقضي بلوتيشن فكر يعني الأكسونيها أه واي مركا هوشا عدقى هورتا على إلو كالمك ويديستو عدقى لفتا هذا وحوينك واحد والله إسلامركي قوان مسيل إسلامركي قوان مسيل لبع عشان كمغنا أساقان أميد دادا سوق وحي قريين إلا حد آمن سن وح أما يو أم بحنايو أما يونايتد نيشن بحناي أما قف بحناي أي أهستين مركي هرة ضد مع واحد يري محل محاقو قش الله قدر قم عن معرت أنا جانا لسيوي هذا إلا حد أهست لكن إني تبرع أحيد أما فرم إلا وقت جاس يعني هذا واحد أهستان أنتي أنا اللي فنجري وحليسي أنا نسيت أهي لكن هل إنه الدولة كتيرة شيخ شريف من حيني ضلكو أها عاوى دقي سنة يا ثمان دولار نسي هدو يره هذا جواب تيدي أنا بحناي عبد الله على قصوى النولي هاي ونن مانتي جوجا لبعضن دولار نسي السودان كدويرة ووحش على مركب حلو قط لقى إن ذلك كمل جار لقى سهر أو هو شخص أذن لقى ولا هاي ضد لي سكير هاي أو مدبضن للتجنان هاي والله قبح دولد وحقر شميه العالم ك والله ما عالم ك عبد الله على قصوى ورقد قرآن هذا هيا مهيجا مركب هيستي ماشي ورقد مهيجا وقر يعني هيا متكلو يجو قر اللي هاي مواد كاس إلا أنت صعود أن واحد وحبه لين هلا عو أيام هيا. شركة كمال قد ما أنت وأنه لكمال جود تاله أي جلان يحوش يو نن مركز للي رأى هذا سياسي أح أو حسين إيدو لي هذا وروح كتشري دوب تقو أح روح رجع شقينا يو كتشري عبد فتاح عبد نوري موقت وله وذا شقي لكن للي يرد طبعا أح وروح كتشرتي عن ساحن شر هبينك. وصل نقطتي محل نقطة بركة جوابته على سيسر الوزراء. وصل نقطتي وحن كويري أو وسمانية أو الدوي. قوش وين سينيا قصتها صوب اللهم أبريل تصدح ذي بالكين أف عدو كبير أنا حول ما حينو إلى هوش استبرت على جرب صوب مالي حول ما هيسته ما أنت أنا كمل جار كان دانا كبح إنسان صرحانينا قف كلو ما أنت جوجل مود يكره أنو أقعنا ملها بدنا النمو صوب مالي النمو هوش هاس إناد إلا وإلا هذه قبت بلعونه ومركز دم وقيم غير العصير شيخ شريف ومردم مرة قوش يدقي وجريه كاني إلا يسدد لواتم غري أيام كانوا 28 houses أو لونو ليه وضياش دقن كبقولي صدن الشمتي كله إلا حد لما كغير الله سيبود دقها ضد كي بود دقها هو نقول برا لوا كله ما عن سرد أو بقولي صدن الشم أذو أذاب غر أنا وضياش وضد ده على صعد مرك مايا مدو مدو كهستا مد هون هو سكوت كين ولا يقانو هون لما كلا معلها كده لطوتهم. واي وأقول ده إن قبائل كي يبوق هذا إيوه. ما يوحنا كويس. أنت جريها هل هذا دعوسي لا بقولي صدر الشمتة ليه ملأ؟ بقولي صدر الشمتة وحى مركز هاي إلا أفر بقول. إن لك الرئو أو الرئو لاس بشي قدام بيسي. يوحنا نقدر 135 لفت جود ده نبى حكين له نبى نبضان له وبقولي صدر الشمتة ولا سكير هذا. لكن دتك أنا الآن مركز هي. ولا قصدي. بشي أبريل الجارات يا محبين. سيد حب الغد غريان كريي غريي بان قلبي غريي بان جوجلي وحن دياريي مقايد في السلطان ويتر تربدن يو كوغك تربدن يو كلغود ما مال عديد مع من كان شقده ودا دد وحا جيرك او شقده ودا وسير دوليال اجرا وسير دوليال اغاسيما غود بشير محمد شاع بشير غوب غير الله سيو agaasimaha guud ee wasaaradda amniga arrimaha guud wuxuu ahaa arrimaha guud ee amniga qaranka afar la tsac uu joogaa taagna waxa jiray sheekh quraan may qeyr allah siiyo bulisku haystay saacad ugu yaraan maaninka 12 saac ayuu socday jeneral dhagacaleen amniga asaga u qaabilsana meesha habeenkii ilaa 3 in the morning uu jiray 3 in the morning sawta anuu masaxan jiray sawta masuuliyad weyn isarnayd qof awood u lahaa inuu naftiisa biimeeyo oo dawladda u qabto شر وتبرع عاصم ماله ما أقولن شبابك ما أقولن نن أبرر كرم الله إنه نفتي سنتو جبو ضد كاس وصم جوجل وسديت بلاد هايو قف أول صم يوم لا يماي نن وضنا عاصلة ما قد أسكري بقى أول الأسكري قلنا العقم هيسن لكن نن بيزنس مان أه أو صومالي أه أو أبرر أنا أه مركو ضياش يدي جسي شركة بلاضي وضياش يدي جي إلا أفرتني شنب أورو كلام أكين ولا جوقة ما هم انتظر يشيف ككلية نور بقاري لانجروس رهوريالي من صومالي وكان سدا لقى كريناي ضدك وحي وهاي استان أنا وحسن باورت كريدي قاطي العقد اللي يسي يا صومالي وهاي ستا لكن صومالي ما أنت وحنا عدين يا أنا تبرعي أنا جا سلطان أهان
وضن كأل على إجهزة أنا العقتي دي قلي عليه لو حنك استفيدي سلطان طوفان أها سلطان صومالي يتبع وح إجر وقاشي هل الشرف كي بقردي السمدي ما شجوجي وح كل يجوا أملك دنا الواي لكن درجة كسر ريسون شرمن كون كل والك من حوينا دمان تنقط قفر سنة وعشرين سنة وقت دمان إسا أما النمذي ولكن درجة أن دمان أيا اللي يجوب بدل كلية قرعة صدمة هذا نهاية سلطان وقرعة سمرك اللي جيم هذا إنك استوى حراقة مركز الاستعمال يوم قرعة سلديكر هذانا واحد كمية هيد أضياشي وحليل عين مشكلة ده جرتي للربيع اللي جوجود بو يكون ملجارك اللي جوجود بقيب كأها دتكي لوح السعر دورك هم حقها إلى غيرك سيو رنتي دور مهم عن كلها أضياشي لفت جودة أيوة أضياشي أي لفت جود واحد كنا تبني أضياشي أصلا كل حجري أنا جم مركز سنسد وحبل لي جم قبل هل أضي أما هل قبيل أو نبر ير أنا وملحين ولا يوكل صونا وركا إرادة الأيام كان كل حجري كان عن سمين ما أنت شركة عن قلنا عن جدناها عن قلنا كان عن قلنا كان عن قلنا وحان إراهضه أي أدي عين ضد أدو رحزة دنا ما أضياشو إلا يوم مكت ضد ذكري ضد واحد برتا كجري ضد واحد برتا أي أضياشي أضياشة أتقعنا ماهين أضيال بدن أو قرباوية أضيال بدن أو واحد برتا أي كجري أضيال بدن أو قبيلين كود إلا شيء لا تصدق أفرت صنع أضي مركز وأه ولنا لا كجري مركز دور كي يروحوا أها والله قبسنا يا أيجا أنا بضون إيش أها لفت جودا أنا بضون وأها سيد أيجو بيجي دورتين يعني كان مفي أنا كان أنا جان كان مفي أنا والله إيمانا والله شراء قايب كم ذا بحيسة حتى كهروح أنا أقول لحظة إسطنبول أيام أضياش هل كان آدمي شراء بان الك جبر فلسي ورد شركة إسطنبول اللي تجي أضياش اللي تجي ها ما حد كسوف عيدن قرشهم واحد بدلًا كسوف عيدني قرشها الدولة التركية أيها نقوم ارتقادي ما لحد نواد الشيخ شريف وايمد عبد الله علقاس وايمد وزير ردي وطنك وايمد ما مملكة بلدي يدي وايمدين فرولا تشوقي عالنا تشوق ولا وديم لكن مدة أن كوضع واحد تهي كبر شريف حسن شيخ آدم صاحب دولة آمن سن أيها وحا كسوف كذا أري أري وح كسر فكذي قبل بنا الكيتشوك تي وح نوتة جهيب وح نوتة مركة صاحب كي وأوي أنا نحبان كودين أري جالسان كده واقع يا إنه رالي إجا هذا حرم كهذا سكوك إن بس ونن أهل قير شريف سكين بيتر تذكي دقل بمرف الميتش وابحه وح يكبح عن جوجشي وأنا شير صومالي ونفرسه سأولي كرتها حقنا وأقولها هاي دم عن حق وأقولها هاي قبرني أنا أيضا أقوله تتكلم بوجوده أيضا أقوله شريف حسن شق أيضا ما أيضا أقوله بقى لكن سيا الله نهكرا والله بحي عشكيرة هيدا من القفطاس دكتور صدق أنا هي بالدعالة ها عشكيرة ولا ليه ذا القانون في كندا صلاحه لكن عمان كم أهم أذو إن نمشي ضدك بحي وحكي سوء عليو مال آن ودقلنو حال آن بحنو نمان في عنا وي أحايا الموتاي أريقي ديدين ما هاني نمان صوما لما تشعل أو شركة كفر حسن أي أحايا يدن حمار نمان جيدين مباحا عسا وإذا تبشع نمان كأدو لا إلا نمان كأدو لا إلا تبقى عسا أدلو استعمال مقعي إلا استعمال ما هاني لكن وان نغط وان نغط مقعي وان نغط مركع عشكين نحال لقب حين نغط حال كأن نقب خبئ وحاق بحين عاشو دلعب على الله حين مقتل أنا سلطان صومالي ذا يا هدنا عشان الله أبترسلي حال بام بحني حمام بام بحني عمام بام بحني نون أهل قير رفيع عن وحال كان عك حزك رشرف له وأنا جا أقبله سيدي ما شركة وصل مركا شركة لفت وذا أنا بضم كأه إسطنبول وحال حسوس تاع ما يلبدنا اللي نجاي اللي رهذا صادوا ركتان وضن كي حالدس معكم إذا مليا تكتين ضد كذا كان كودنا سوقها وضن هروم مرة تكتين وهوتيل الاستعمال يو بلشدو كلا دوان تايو dadka qaar koodna waligood ma dhoofin oo adeyaal ku jiray oo ar Soomaali meel ka duwan arkin hata meela qaar wax leey musqulaha ay isticmaashaan dibad ku aha wallahi horta moqtada horta odayaashu 85% wax dabadaha aadi kuma jirin 85% waxaan hubo 15 kaas waxaan u roobaya dad badan oo safar badan sameeyay oo ku jira dad badan oo wadamo ka yimid oo ku jira ee musqulaha turkiguna dadku musqulaha way qaanay ماهن وح أيجا حدا عذر داري ليه وانقضي أما وحن قانا استجدت كذا عن قانا لكن استجك لو ملك لو كنت
ساعدي ورسو دعي دخل اورينتيشن بعد سنين كبعد ما هي اورينتيشن كبع كبع ما واحد جرى ان من كاركودي قول كي رو ان كبخان وارنت قول كي با كحرمي كاركنو غدو او جرى لكن ده علاد لو سمينا ما هو واحد دعوى قف كستو دعى غورغاغا بسبحدي بعدون ولي علاب كو دخ جرتي كحرمي فراكتي كرتا ها مركا وارن مو عصبه دين هيت هذا وي لكن وا واحد لحلي فديده ورسكو غوري وخا كدمه شلكاس وا ما حد كلا سو نقطه واي ارغنمو inaan ogaanay sida loo dagan yahay xadaaradu waxay tahay meelo waxaan la geeyay historical ah meelo waxaan la geeyay dooma waxaan la ku wada ugu yaraan 3 hours nalku soo wariyay wadan island waa arta asaga dhan dadka sharafta meelaha lagu casmaan lagu casmi ilbaxnimo aan kala soo noqon ilbaxnimo aan kala waayay aragnimo waay kuma gelin laga baxay idin ka raba waxa soo dhan howl idin galay waxa kamid tahay inaad dalkiin u damqataan oo aad wax fahantaan xamar ku soo laabteen حمر أنكو صون قرني وحي واجبات ونصارنا بنقبصني شقدي بنقبلني صباح والباء إيت يا شركة قلنا قلبك مركب حنكبحنا كودة والمتيا صباح دي إيد بالقرعة دا إيد 15 إيد 20 هولك قلنا وحنكسبحنا ونكلك صلاة قلنا والمتيا هولك على قلنا قضاء سيدنا ودنا كان حاجة وجهينا حاجة وحلاقة قبطها مع سديد بقول يشان يلا واتم سيديت بقول over 800 أو بتستورك أنسى أنسى أنا قرن في السلطان أيك صباح بضياشة أرنتم في السلطان كهانت للدمية وأمد إني قبرتها أيك صباح دول الدمية الصباح كصباح خلنا نغير هذا ماشى محل الدمية قدم ترى طريق إلا ذا طريق إلا ذا محل قدم محل الدمية محل الدمية ذاك جوا ضد بقى وحي راح دم سيد حط أنا أقوم مخلد أضوكم عمله هنا أما كري أما كري أهي يا أما لقى قعدت أما وحنو عدينا في السودان وفي السودان كذي أضاق أونركاء واحد بعطاه كتير ملحة وحي أدنتي دولة دان دولة كهري سادمسي سبب شير ملقى بكرالي شير ملقى بكره ما له حبي لغشره ضد سنسة فاجر حمان وقاعدن دور ما فكت عضوة هبل ما إيمان كره هبل كم شير كره أيضا شركة على عبد الله الله صادق واحد ضد نور ها ورانو نين بسنس ما أنا هاي بلوتيشن كلها ماشان قف قصة أفرن تاي هبلي هبلها كين مساسة ها يا سيجار كورة معاملها والله أنا إنا هذا الشيء مرة وتاريخ سومالدو وضد قبيل استعماله very sensitive أنا وانا أضي سومالي ما دان هاي مرة بإنا دان الشيء اللي سواه لوصحة يا والله وحلوصحة يا أنا وحكتين بليه أنا حكتين هدي يا شمرة سيد أنا حكتين يا شو مرة هو زي برشة لوجا قبل كمر كده دولت دار قاعد تدك على جهد لنا الشيء دولدها كدن بيكوتشو حسحان هاد ها أقعدين هلي رمشي عن كدل أني وأنت سو مليون نجلسي محاكو داعي ماشي كل جد سومالي كفر نور كاهي محادمي دولدها تشوف تلاقي رفا إني سويد اسم محادمي ماشى مركز داحر ما كنت مقانق ما يا حد أنا هبل كيني هبل كيني ما قاعد أنكر وما دانو الحياة سلطان سوماليات بعراهي إيران هبل كيني أنا العكوها المرة واحرة شقالة أفرت لي لحقة فك شقيني سبعان تكو شقالة دت كلا مساكين هكون ولا دت كلا عنا لوج قاده واحد ذلك مركا واحد صو جوتي حلقي عبد الله يوسف للوير بعد به ها حلقي فرماج واحد صو جوتي للوير مع لغة مشترك ماشان دت كامي ما انكران تي فرماج واحد قدونا ولا يلقب دبك هوتيل بضم بيلقب هوتيل ذكر واش شقيني وسيجري هذا واد مسكاجي والله هاد هوتيل ذكر القارة عمر كي قات أنا ما نقاد ما نقاد ضوم هذا الدولة ما ترتاح هذا إتراد هبل الله اللي يهبل وحقه مكيله ما حد وفروس ما حد أي تيهرة أم أهيد اللي بعتده ولا اللي ميرين أول بذا حري أنا واحد حري حد حري أسباب تي اللي جو حري ولا وضع أكسونيا ده كمان تدولة تشوفه
هذي حكومتها هي هذي مدحونتها إن ماشى أسبابها صحرا ولا أوجي وحنو قلنا إسلام ضاد أو ضاء قيبتن قبائل كبوغ نحيا يعني يصير وحوك القاعدة يعني بل إيش هكذا مشكلة دي على كل أنتي ولي بعدين مركز دمر وحى سلطان لماذا سلطان كجودة بالنقطة ماشى شن تقول سر رئيسات كم دحين قبائل لنا وحى لو شيء هنقول إسكى قفته هنقول كم تقعنا بعدين ما تعرفها أو لوضع الكل ضدنا هنقول إسكى قفته ضدنا وحى لو يري سمايا وأتكوده هبل قري هبل قر هبل قر حاشي عدا لو كان هبل قر أذو قر وحن ولي قد يا الله يا دولة تباشر هذا أذو قبا ما يا دول أذو دقان هداتها نوح لقوية ريما أذو دقان هداتها نوح لقوية ريما حقوك إيمانا يا برشرك عدادسك برشرك وحك إيمانا هيان ضد شرف له بقولي صدري شنطة يوحي لسه أذو بقولي صدري شنطة دادك أفكا كوير هذا لكن دادك هاس إلا صدح بقول بي هاي فاينالك وحي هاري فاينالك لابا بقول يكونتري هاي بقولك كلا دول العقل مسيني يعني ما دولده ما أقول إلا كانوا وين تدك على قد حصارة ويجين ما أنت قريه كلانسي بقولك إلا ميل عليا ملك قاربا قبل ذاك يوم قاربا ميل كلا كاني نبان ندل صار كوي صافي ده عمر كلا كاني كوي كل حقوق ده لها دولده وحي وحلي ربح بقول صدق ورقد بالي سوق راح ضع عن هيو اللي هي بح مقارنة كسر أنا الدور كأودين ويبهلا ين لدرو أنا سي قريه بقول صدق ليشون تسألوا حلا بقول يصد يشنت وحسي صحة لقحله بقول يصد يصحة وضد سوتشرينا وضد كودي أها قال هذا اللي سوق قبض الله مايا وضد سوق قبض ضد مقتاي ضد بق نشان ومد ودا صح ولا تي قرأت عن قرأت عليه كشري قرأت عن قرأت سمعيله كشري قرأت سلام قرأت ما هنا بقر وح كشري برهان وح كشري على السكر ضد تاريخ لتاريخ ضد كود أفر بقول صنع كشري هل يلا بي صدح ما لوق منكر هل يلا بي صدح واجرتي ضد حجر هم بركة يجوه رد لقاطي وانت ماشي كوي أنا كسر لي وطريق ولا أقول ذكي ضايون هاي حلو معنا وحن كهلا والله رصح متير كبح مش وابا والله ضد أفضو وابا والله قبحي مش لكن وكسر لي بركة لما كل بحيا عكي وعم كورني ونفط هذا بس كيف كان وقال قفنا ونقول ميسي هل كان عم كسر كيف يعني سكجه كان كسو ما رد حتى ما أنت دي لقاه اللوا لكن قيب وين ومشكلة الجرت ودك وكمدي هاي وحليه كرا قبائل كا لكن كود سجرين كي هاي اللي يقعنو ما أنت ما بطنا وحكب بدن كوه فسق ماي سلادين عصب له سوما هذا بقول يصدني شنتاس أنا وحنا مثلا 125 إني صحي طبعا ونن أول ينن دورد كتير ينن دلة وننك صح ذا كبحي واجرتها لكن 125 كاس وصح طبعا ككلنا طبعا اللي يقعنو ننصحه هم بركة دبات اللوجستي بيالي وانا قانا قبل الذي كي ما دنا قانا وحي أحيان بنا قانا سيد اللود المية أنا قانا لكن 125 وصح هذا مرة حبينا تكيد بقول صدري شن تعود بقول صدري اللحم كوه واي أنا جا حمن شرفات سلطان الصلاطين أي يعني يقو ما دام over 4 million and measures قلي وعد والدولة قرار كده هيستو وقفل بهيستو ومن كستو صومالي أما وسارد هتشوق أما ملك هتشوق دتك يعني الدولة دو كل عشرة أوجيهين لعقت هذا إنجليزي يعني لعقت إنجليزي هل ما لنا كم بقى أي واحد عادي ما نك واحد بيحجر 13,000 11 to 13,000 a day أي بيحجر for 8 months واحد قرن أول أوجي هوا أنت دي حوالا وحلقة لا يطول ما sometimes 35, 36, 37 على حوالها لقلا هاي ما نولب وظهرت واتقانا وحي واتقانا مقاهي تشيف كيها دير شغاليها دير ما انت قوش هندو كسوحو ساعتك بعد ولا بدلا وين لقي سنة غيارتي وضي رقنك وحان اتكر قري سيدي المهي سيكا وناكس وحان اتكر يعني هبين كثريان ساحنشر سراكيشة كان نظر بليس كان كهلا ويشيق الدوران شقف الدار مقلوبة وعجر صوتا سيب عقت حقيق كيري سلطان انت صور انا ونن انا هرت مركو هوري رنتي العقتي عن ربنا وكتلقلو مليني حقابه لكن قريه أنو أن لها وحاجرة تضبق قريه أنو أن لها ومانتا يرق أن لو لو بقول لكم كبحي مانتا 2 مليون ورقوا وين ومقع لأيه قتل قريه يقبان وحراش سي الصومالي عقيه دقو استاكتو قريه يقبان وحراش بنادر كو لو دقو يهي بنادر كو يالي تلح كو يالي كاس برار كو يالي نمبر أفر كو يالي قريه يقبان رقاب مانتا دقن الله بقول لكم إيه قتل الله بقول لكم تل مانتا نوا 2 مليون 1 مليون أنهاف أنا مركب ودن كان أهري قريه أنقتي
markii wax si go'aanba guri gado laba gado saasan ku aan aan waan ogeyn dadasha dhaqanka ee dawladda marka gogol Soomaaliyeed aad guriyaaga u iibis gogol Soomaaliyeed baan guriyaaga u iibi in Soomaaliya ay ku meel gaar ka baxdo ay wax noqoto maanta waa artiste loo labisay quruxda garaadaha waa aragtay yaani waa ku farxaa markaan arko waay sultan marka muxuu aha waajibkiin muxuu aha 130 iyo 6 oday adoo 130 iyo 6 ku ahaydo lagu sharfay waxa la idin ka rabay maxay ahay waxaan la ka rabay inaan soo xulno xildhibaanada 275 oo dadku sharaftii cidii waxa ku nisiid loo gaaray sharaf gogoshii Soomaaliya oo maanta madaxweyne Xasan Sheekh uu ku soo baxay oo Sheekh Shariif uu kala wareegay waa gogoshii anigu aan dhigay oo kumel gaar looga baxay kumel gaar looga baxay waay marka say wax u xusheen iga sheekay qaabka wax loo xulay waxa loo xulay ee qabiilooyinku day waxay kala tiray tay waa kala tiray badan yihiin qabiilo qaar ba 8 leh nin ba 1 leh kuwa 7 leh kuwa 12 leh marka وريا حلمان أول هراء هانشر وحكي قان إكسبرينس له يا حد وحبرت أول الجليا يا كلو شيء هذا وسئ نقطة والله حلا نمن كاب قلي صدق نشنتا نمن سفع وحولا وكجرين تتكار قبائل كقار والوجي هاي علاس أجرا اللي راح ده لكن وح حس له إن مرك قار ليس لقري هدر ليس اللي بدلي إلا قري اللي بدلي سواح دعير كنتي لين حد كل حلمان وقرن هاي يا هذا waa halka dib loo leeyahay qof kala qoran runtii anagu arintaasi horta ma badnayn laakiin illa 9 xildhibaan oo markii hore loo ogolaaday laakiin culaab ka bacdi baxay oo akhana oo kamid ah dadkii in aan shees ku jiray maya li taariikh halni ma ka sheegay halni ma 9 ka wada sheegay dadka haye rag barka hore xildhibaan noo noqday oo la yiri waa ku jiraan oo laga saaray anuu halni ma sheegay halin ayaan sheegaya waxa xildhibaan saxaq ku soo qaatay baladoon ku soo qaatay waay hiiraan ayaa ee doorashadiisu abdulmalik ali anuu halkaan qof kale inaan sheego mar waay abdulmalik abdul farbashiir waa la qoray oo nin saaxiibkay ah oo aan aan qurbo islaam waan sii digay ninkaas waa la qoray calafna uma gelin ka bacad qof kale inaan ka hadlo marka isla marka bliska laga saaray ما هو لقى صار مركو كعب ولقى صار ولقى صار ما راح تويدو هذه كبعدنا رغم أنت ماشي رغم نين أكتفوها رنتي نين أكتفوها لو بهن يوها لكن على فان أقول واي رك بدنو مركزه كلا كنا عادي رك بس رك صار قبائل كي يعيش كي مركا الحفال تنك نحيا له سو كلا خيار سيه هنا يسوي كلا وكلا دريه المركب وحلا قيبنا عيو قارن أقول نهاية قبلها الديدا يجري هرت قرنك هذا العد عيال وقبتي ملحوينه أمضى الشيخ شريف ماشوا إمانا إيه الرسول ساريه ضدكي عن صاحو لني ماشا لقولنا دينا يقولون أروح أهيد قرونكي هذا العد هذا عبد الله عثمان نلمله وبرحد بابورتي أضياش أن أكري بابورتي أفرطن كهذا أنا وأن لها يلا باطن القدر يتين كذي لسعوتي أيان نلوها أنا وهير كاسن سوق قارن ونال كلام مجنون الكلام ملأ مدحوينها باور بعندها ساسو هاي رسول سارة لنا عكرم باور ما نال كاسا بنقهب مال برحدة أو تندا أو بنان أو إبروي كراسا لورد قدتك قدتك ما نتجرينا أي عشا عشا حاجي علمي قرر الله سيو قدتك يقول شاس إيمان شاس إن لي ما دو وح أي أي هرمودو أحد كتير قدت بدن بقتشري لكن هذا عشان كحسوس طع نال كاسا نهبين كي مع قدت aan la rabin oo soo galay qabiilooyinka dadka mid ay odayaasha ayaa qeyliyay ah hal qabtay marka ya allah lagu mariyay taariikh taariikh ina si falay marka waqtigaas laga soo gudbay waxa la tagay school blusio 800 anagu aan soo xuno 81025 i don't know 800 ka badnaayna xasuusta laakiin fikr caadi ma sheegi karo filla sultan ayaa laga soo xulay odayaashii dhaqanka ayaa soo xulay odayaashii ayaa geeyay سكول بلوزي تستور كان كمال قار هذا اللي بدلها مركز دتك عن سحيوة قبيل والب أو صومالي من بركاها هل كان تستور كرتكيم إلا عن سحيوة وحا ولا تلمامي كرو لقبتوا حلستو أضياشي بقول يصدر يلحظة عم صدر يشنطاها
سيدة بقول يكبدن أو يدلي دوران أو هذا كي دستور كا كمل جار كا يجنا مل مرين دورة لبقول صدواتي شنت حل ما أنا برمك لس مرين دورة برمك كا كبدن قد لكن لكن لبداس أقل لبداس قلي أدان رادو أضياشي يو جورتي دي ذات كي برمك كا عنده ذات كي دستور كا لوحل سعره أو يجنا سيدة بقول كبدنا أرين تاس حلوس تي هذا iyo baarlamaanka iyo la doorto doorashadaas oo dal gudeeda tii ugu horeysay ka dhacaysa ayaa abuureysa Soomaaliya in dalkii ku meel gaar ka baxo ha markii la doortaba Allahu naxariiste Maxamed Sheekh Usmaan Jawaari oo gudoomiyaha baarlamaanka markii la doortay xorowna anaga intaan asaga la dooran janan Soomaali ah oo safaarad Italia safiir ka noqday oo oday ahaay Muuse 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 Hassan ayaa la doortay oo daad lagu doortay sidii maandu ambassador Cabdisalaam loo doorto kale Muuse ayaa wuxuu doorashadii gaarsiiyay inuu Jawaari gudoomiye noqdo xildhibaan ugu weynaa waa Muuse Hassan General Muuse Hassan ha ambassadorna markii hawshaas ay dhacdo Jawaari la keenay waxa xaroon Jawaari markii la keenay Soomaaliya ku meel gaar waxa baxay gudoomiye barwaaq la doortay gudigi ayaa la dhisay madaxweynee bay dhaleen markii hawshii markii odayaasha iyo wixii aad madaxweyne Xasan Sheekh aan dhal maalintii markii la doortay Jawaari idinka waajibku halkaas ku dhamaad anaga halkaas ku dhamaad waxaan sugeynay in la maarto in la sharfo oo wax kale hadii la guurtada adduunka hadda wadanka adigu ka timid Ingiriiska ya guurto ah odayaasha markii la sharfo in aqalka sanadka la siiyay aqalka sanadka in la siiyo at least wax kale hadii la wado 300 ha anagu siyaasadu ha mu qabin laakiin inuu ku sharfay laakiin niman gacanta galeysanayo aan rabin odagaan barkoorada la inuu soo gelin laakiin adduunka waa isku taariikh waa golaha sanadka in la siiyay ahid guurtada halkaas anagu maanta taladaan qaloocanay isku haysto bundhigaan u ahanay marjacan u ahanay loo soo noqdo marka aqalka sareedka la sameeyo oo isla ah aqalka loo siyaasadeed aqalka loo siyaasadeed oo konton iyo afar ah la sameeyo odayaashii 1900 ahaa maanta waxa ka nool 1920 waa la dilay goor ma la dilay waalid dilay intii socota laba la dilay dawladda markaa dhismaha 13 la dilay ilaa hadda waa socota aragti waa ka dhaxaysa waa la dilaa aragti waa ka dhaxaysa aragti markaa ma la dayacay odayaashii door ka lahaa ma la dayacay ma adab ka joojiyay horta kabada ma ayaaman dhaxan mar waxaan maqlay anigu kulay anigu ayaaman dhawood arrimaha gudaha kaarar iyo sandare waxaas anigu dakamo shaqeeyay sideedaba qofaa wax la siiyay iyo waxaas kama shaqeeyo anuu shaqadeeda ma marka odayaasha waxa loo dilay waa ilaa haddii ay ciyaan waxaan qaanaa maanta socda oo sharaftaas leh aadan fiirin karin runtii waan ninkii waxa u soo sarfay kuwa waxa jira tuulooyin kamid ilmoodu tuulada kuma noqon karaan xuquuqda iyo xaqaad sheeganaysay ahayd inaad waqtiga dawladda maalgelisay wax wali ku siiyay ma jiraan aniga qaysar antahay qarashka dawladda kaaga maqan 3.7 million ma basu waayo hadii la siinayo madaxweynuhu ogaa oo warqadaha qaata isiin lahaa sheekh shariif ba wareejiyay ana hor fariistay madaxweynaha oo ogyahay oo daawanaya maanta madaxweynaha kalena maba kala hadlinba sababta waxaan wax la wareejiyo wax la ogyahay waxa iiga qiimo badan inaan Soomaaliya ku tabarro simple 2012 24 13 years waana la ogyahay iska daa Soomaaliya adduunka ay afta adduunka waa la ogyahay laakiin ma raadsatay adiga ila raadsato oo xilliga xasiga war raadsatay laga xilliga farmaajimaad raadsan xilliga hadda xasiq soo noqday mar kale waa raadsan kartaa maxay tahay sababta marna aad u raadsanaysaa marna aad u raadsanayn wallahi de xasan hadda waxaan ka raadsado xasan dagaaluhu ku jiraa dhaqaale dalkii ma laha inaan iscaabeeyo maahan hadda daan isyaxgeyga siiya waagi waddankan uu dal noqdo oo la ogaado oo deebanka loo furo oo dowlad uu noqdo la gari laakiin xasan hadda muxuu xaqee wax ka siiya laakiin qaan ku qoro waayo oo dowladda ku leh Soomaa dokumenti waa haysataa wallahi ayaa ka jawaabay nimanka hadda kursiga fadhiya ku ka horreeya anuu ma rabo inaan ka hadlo inay ii qoranta inay ii qorno inaan ka hadlo jawaabta ayaa laga rabaa anigu waajibkay laakiin sharciga ma marta adiga in wixii qaal dawladda tahay oo sharciga amri kartaa oo in dawladda lagu leeyahay maxkamada ku xukumi karto Soomaa maxkamada inaan dacwo diyaar u yahay dalkayga iga soo baxay dal waaba wadan baan haystaa madaxweynaha Xasan Sheekh Maxamuud ayaa labadii saddexdii bilood ugu horreeyay wax wanaagsan sameeyay odayaasha u yaaray la fariisanay ballan qaaday waliba anigu inaan iska daayaan rabay actually qofka weydiiyay inaan waxaas aniga dalka geliyaan ugu talagalay madaxweynaha wuxuu diray marka guddi uu wato Kamaal iyo Xuseen Iidow ayagoo afar ah lacagta inay saxda in la soo baaro wala soo baaro wala soo approve gari lacagtan isay ku baxday maalinkeeda saxway inuu ibaara ma ahayn laakiin xaq u lahaa maadaama dalka u dhaartay wala soo baaray saxway waa ku siinayaa
ولي واسينا يا ولي مرك واهستا ورقدهاس او بارتا قضيه ايغون واهستا انا واهستا وا واخ اوفيشال يو ان كا مهيغي تغا لعقتاس ان لا اها انو ان قرش غري دل يا وحي او هيستان ددك قار كود مع ددك ددك ايغو دو 90% لعقتاس ان لي سيو قات ما دام بس سمانا دقدقاق هي ان سوقدو شرفي مغا ان لا ان سوقدو لعقتي لي سي ان لي سي او هيستا لكن وحنو عدينها 10 سنت انا لي مسي هذا ما سنتهي انت يا كوي كارينا قيبت لبعض ورئيسيان كقادن السلطان محمد حرس فارح وامرامش كنقو رئيسانين انت يا تكوما سنتين داو ديال وحي نوبلانا قيبت سدحات دو الله ودل وقلادو وانوها اللي دو نوار رموب قصاب سن قل مدوق وكسو جيدو سلطان كا وقادو دانين يونو سياسي دادك قيب قاتو وحكو ويدين دو نو وحا حلق انكو بيغي ينو قيب قلو سياسة دا قل مدوق انت المركة لكل من دونو حد الله نبض قلو السلام عليكم ورحمة الله وبركاته وحا ما حد كارو علينا اياه وموقال كان قروح دبادن gacanto do ay tahay oo duubay hay'adda liraahdo kulmi digital agents oo hay'ad Soomaaliyeed oo ka shaqeysa sameynta muqaalada oo saligeedu yahay Nairobi iyo Soomaaliya